جی السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اساں اینجھے ویلے موجود ہیں سندیلہ شریف میلے تے، تے نال ساݙے اڄ دوست ٻیٹھن، انہیں کنے اڄ انہیں کنے سݨدے ہیں ݙوہڑے، کوئی غزلاں کجھ سݨدے ہیں فنی ٹائپ دے۔ انشاءاللہ اڄ تہاکوں ٻہوں مزہ آسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کتھوں کنے آئے ودے وے؟ خیریت تے ٹھیک ہو؟ الحمدللہ شکر ہے، فٹ ہوں۔ کتھوں آئے ودے وے؟ اساں اتھاں عالیال توں آئے ودے ہیں۔ عالیال توں، ڈی جی خان توں۔ ماشاءاللہ۔ تہاݙا ناں بھائی جان؟ محمد عامر بھائی جان۔ ماشاءاللہ۔ تہاݙا ناں؟ محمد جمیل۔ ادے دا؟ محمد سلیم۔ محمد سلیم۔ عالیال کنے آئے ودن۔ محمد عارف۔ عامر، عامر۔ محمد عامر۔ دوستو، ݙوہڑے سݨیندے تہاکوں، انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسن۔ جی بھائی جان، سݨیسو عامر بھائی۔ تیݙی مونجھ کوں پالیوم سینے وچ، جے دم ہئی مونجھ نہ کھیݙ ݙکھا۔ اے میں ہم تلخیاں سہہ ڳئی ہاں، کہیں غیر کوں اپݨی چیڑھ ݙکھا۔ میکوں ہیݨا ڄاݨ چھڑیندیں نت، کہیں ݙاڈھے نال تاں چھیڑ ݙکھا۔ میں وانگوں اشتر کلہا تھی، میں وانگوں وقت نبیڑ ݙکھا۔ ودے اپݨے آپ توں پچھدے ہائیں، جیرھا روز الویندے کون ہوسی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ تیݙی مونجھ نہیں تاں کیا ہے ݙس، کیوں کھیر فقیر کوں اک لڳدے۔ جیویں۔ کیوں ہس نہیں ویندی سینے دی، کیوں اہڑ میکوں پوہ تک لڳدے۔ واہ واہ۔ کیوں نندر اچ نیر نکل ویندن، میݙا ساہ میں توں کیوں کک لڳدے۔ واہ۔ ونڄاں کن تے مر مختیار آخر، اڄاں پیار تے تیکوں شک لڳدے۔ جیویں، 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 جیویں۔ میݙی قسمت ماڑی ایں تھئی اے، میݙا سڄݨ میکوں ٹھکریندا پئے۔ اڄ جیت ہے میݙے دشمن دی، میݙا یار میں توں نکھڑیندا پئے۔ میکوں بھیڑی غربت تروڑ سٹے، بݨ غیر دا جٹ او ویندا پئے۔ میکوں عامر ہے سکرات لڳی، میݙا ساہ میں توں مکلیندا پئے۔ ترے ہن سئیں ہݨ۔ ہک اساں سݨویندے پئے۔ ہاں سئیں، ہاں۔ سوہݨا جندڑی جی۔ تیݙا شوق جو ہے توں پورا کر۔ ساݙا تھیندے جو نقصان تھیوے۔ تیݙیاں ڳالھیں سݨ کے بے دردا اڄ واقعی دل حیران تھیندے۔ واہ، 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 واہ۔ تیں سوچے نکھڑیا مر ویسی، تیکوں شاید غلط گمان تھیندے۔ اے سچ اے اپݨے ݙکھ ݙیندن، بندہ مردا نہیں ارمان تھیندے۔ وݙی آدھی، واہ، واہ، مہربانی ادا۔ مہربانی سئیں، اللہ پاک مہربانی۔ سلامت رکھے۔ اللہ۔ جی دوستو، تہاݙا پیارا بھائی ملک نادر مہوٹھا تہاکوں تھوڑا جیہا ایویں کلام سݨیندے، تہاکوں انشاءاللہ پسند ہوسی۔ ݙے غم تے غم، کوئی غم نہ کر، اساں ریت دی روݨ نما ہیں۔ تیݙے ذوق شوق دی محفل وچ بے ذوق الوݨ نما ہیں۔ تیݙے حلقۂ احباب دے وچ ہک چونڈھی لوݨ نما ہیں۔ کہیں چھڄ دو عشرت کیا ݙیکھوں، اساں آپ پروݨ نما ہیں۔ پہلے وڄلیاں چئوں، پچھے بین وڄؤں، پچھے متر بݨؤں انہیں نانگیں کوں۔ اے متر دے نہیں، اے ستر دے نہیں، کیویں کچھ وچ پئوں انہیں نانگیں کوں۔ اے کھیر دے بدلے خون پیندن، کیویں ہاں نال لئوں انہیں نانگیں کوں۔ جئیں وسدے نادر بر کیتن، پچھے بھا نہ لئوں انہیں نانگیں کوں۔ بس کر۔ ہک ٻئے، ہک ٻئے، ارشاد، ارشاد۔ ٻیا کر کھڑ، یاد کر گھناں۔ اساں کمیاں کوں رکھ جھوک اتے، تیݙا مال چریسوں پئے راہسوں۔ پئے ڳاسوں ݙوہڑے ݙاکھڑی وچ، تیکوں یار سݨیسوں پئے راہسوں۔ ݙو کھیر منجھیں دے بنگلے تے، تیݙو یار پچیسوں پئے راہسوں۔ ارشاد تیݙے ہنڈ ڳئے کپڑے، کئی سال ہنڈیسوں پئے راہسوں۔ جے پھر سڳدیں میݙا مالک توں، میݙی موت کوں جھل، میݙا یار آ ڳئے۔ واہ واہ۔ کوئی سال مہینے نئیں منگدا، ایویں ہک ݙو پل، میݙا یار آ ڳئے۔ اوندی کلھ کلھ وچ ڳئی عمرہ ڳل، مسیں تھئی ہے کلھ، میݙا یار آ ڳئے۔ ہتھ پیر چماں مختیار اوندے، چماں زلف دا ول، میݙا یار آ ڳئے۔ ویساں چھوڑ میں تیݙی نگری کوں، تیکوں دلبر خبر نہ ہوسی۔ ونڄ اوں جا تے میں دیرے لیساں، جتھاں ظلم تے زبر نہ ہوسی۔ ہائے ہائے، ہاں کڈھ گھدے تیں، خدا دی قسم، آکھیں بھاویں نہ آکھیں۔ ساݙا دوست پیارا بلا خان پٹھاݨ، تیݙی نذر ہک گیت کوں سݨیں۔ میݙا سونہاں بݨ سݙ مار تاں سہی، بلا پٹھاݨ۔ میں زندگی دا تے لا سڳداں۔ تیݙے پیریں پاک دی خاک سڄݨ، بلا پٹھاݨ میں اکھیاں دے وچ پا سڳداں۔ ہک تیݙے غم، غم دنیا دے میں ڈھاک تے چا سڳداں۔ بلا توڑے پیر نہ ساتھ ݙیسن، میکوں رب دی قسم ہے، میں سر دے بھرݨے آ سڳداں۔ واہ واہ تے واہ واہ۔ پچھوں سݙ سݙ کے نہ ہکلاں ݙے، حالات دا سامݨا کر سڳدوں۔ واہ واہ۔ ساݙے ہتھ ہتھیار دے ہیلک ہن، صدمات دا سامݨا کر سڳدوں۔ واہ واہ۔ تیکوں بھل ہے دشمن، بھل ونڄ توں، کائنات دا سامݨا کر سڳدوں۔ واہ واہ تے واہ واہ۔ ہک، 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 ہک۔ پٹھے آپ سنیہڑا آوݨ دا، میں گھر دوہار سنگھار کیتے۔ میں گھر دی ہک ہک ستر سجائی، میں ویڑھا چھنڈک ٻوہار کیتے۔ بلا گھروں داݨے چا پھل مالی توں گھن آئیاں تیݙے ہار کیتے۔ جݙاں شام دا آکھ کے نہیں آیا، تیݙے مونجھ وݙے نروار کیتے۔ لائٹاں ٻلسن کھڑیاں، جیڑھا بلا پٹھاݨ تیکوں ہتھ لیسی، اتھاں رب دی قسم ہے، رائفلاں چلسن کھڑیاں۔ عینک بھاویں کالی رکھسوں، اکھیاں اپݨیاں بھالی رکھسوں، بلا پٹھاݨ سڄݨ ہک رکھسوں، دشمن 35، 40 رکھسوں۔ واہ واہ۔ ہاں سئیں۔ کدے اپݨے آپ توں پچھدے ہیں، جیڑھا روز جڳیندے کون ہوسی؟ واہ واہ۔ ہر دھمدی رات دے متھڑے تے رنگ لال بھریندے کون ہوسی؟ واہ واہ۔ کدی مسجد خطبہ ݙیندا ہے، کدی بین وڄیندے کون ہوسی؟ واہ۔ اݨ سونہاں طارق سونہاں ہے، نہ گھن الویندے کون ہوسی؟ واہ واہ۔ تیݙی یاد ستاوے جے جتنا، میݙا خان پنل تیݙو نہ ہوساں۔ واہ واہ۔ تیݙی مونجھ دیاں حشریاں بھوڳ ویساں، محبوب مٹھل تیݙو نہ ہوساں۔ واہ واہ۔ ساݙی وت پردیس تیاری ہے، نہ ولساں ول تیݙو نہ ہوساں۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ ساکوں نادر جھݨکاں ڈھیر ملن، ذرا آپ کوں جھل تیݙو نہ ہوساں۔ واہ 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 واہ۔ ہووے۔ تاڑی مارو چا۔ ہاں، ہک ݙوہڑا ہی نہیں۔ ہک ݙوہڑا ہی ݙے ݙیویں لائٹ ذرا۔ ویڈیو سارے۔ ہتھ ہاں توں چاواں نہیں چودا، تیݙی یار جدائی دے پھٹ مارے۔ واہ واہ۔ ودا پچھدا ہاں ہر سنگتی توں، تیݙے ہر سنگتی میکوں ڈٹ مارے۔ واہ واہ۔ نمھی نہ چیندا تیݙے لڳدیاں دا، کہیں ڈھڳ مارے، کہیں گھٹ مارے۔ کل عید ہئی نادر کتھ ہاویں، میں سارے شہر کوں پٹ مارے۔ واہ واہ تے واہ واہ۔ تیݙے شہر دی مولا خیر کرے، پڑھ تسبیاں داݨے ٹردے ہیں۔ ہر ٻال دے دڑکے سہہ ویندوں، بݨ ڈھیر نماݨے ٹردے ہیں۔ جی دوستو، تساں سݨ گھدے وے، ماشاءاللہ، اے ساݙے آلیال دی شان، ساݙے فخر، ٻہوں اچھے پہلوان، نلی دے، گسنی دے ٻہوں اچھے پہلوان ہن تے ٻہوں اچھی شاعری کیتے نے۔ تہاکوں انشاءاللہ امید کریندوں اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ ماشاءاللہ ٻہوں اچھی شاعری کیتے نے، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ملک نادر مہوٹا صاحب اور ماشاءاللہ یکے دوست تہاکوں شاعری اچھی اچھی سݨائے نے۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی تے فی الحال گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔